سلام متعنا بلنا زخبركم بتخطاتلتي تلفزيون تግራይ نقطري ساعة 6 فرقان زحزنا معلتاو زيناتات حزنا قريبنا لنا زينات الساعة بمراح دما نتخلط فله بسم الله سومي استوديو تلفزيون تግራይ بالمخان حبرناكم صانحتكم قبرينا سناي مكتال كاب حدا حمله كساب 30 2018 عام تمرت درجالن مكاريتن جبرنا مخفال سرحتي كم جمر بعل مزي لمعات توت تግራይ ገሊጾም نتجلجلتي سلوتن فتحونا جلجلوت نمهاب دما مدلوات كم زتوجنت بعل مزي أفليتلو جبرز جابير قدامه توسخلو كاب حدا حمله 2018 عام تمرت نزجمر مخفال جبريم تغلالي ناي مدلاو سرحتن نابه تكبار مسجارنا ملكيتم بعل مزي لمعات أتوت تግራይ أبا ذهبوا مجلسين كاب حدا حمله كساب 30 حمله 2018 عام تمرت درجالن مكاريتن جبري ناي مخفال سرحت كم زجمر زجلسوم مختلوينا دايركتور بعل مزي لمعات أتوت تግራይ آيت ولد جبريل أصبهم لعلي خلت 100 الشح تجلجلتي سلوت فتحوي أجلجلوت نمهاب مدلوات كم استوجنا الرديام كله أبتو جبرز خبللو معخل ترخيو جبروتها استوسنت الجبريز خفل الله جزيء ياتقون زلا ألا حملة جميرو خساب 3 حملة يغزل الله على تيزي ما حد ورحك زي إنيو جنوز حد ورحزي زجلجل بطعم بصحيو زي درجة لا إنايلنا ويبركلا نولهم كفلت جبري مكاريت سقوني خلو نجاد سقوني خلو ما بزاق زي أزخبلو زي أتون خبلن تلو لعلك تميت شحلنا تجلجل بزاوح زي أزجلجل طعم خبيدي بزحي يسول كابو زر طريقة لها زي إنا نجلجل زلنا نزيك ندزك قال تجلجلتنا معرك خوون زجورنا يزعرتات له نزي أبى جمت وشت بمتاو درجالن مكاريتن جبري أبى استتحازل لهم أوان جبرام كخفر جمز جبا أزجلسو آيت ولد جبرين سجمات تجات إمام دما جبا أجبابو قريتها بمقرب كم زفتحو حبيرم حس تجلجلته وهانا وحدا ما خلينا بفلا تحمل ورحي نقدونه وخليهم بيت ما زكجونه وخليهم كالوتنا يجلجلت وهبتون عند ملؤ مع التزوها ولا تجلجلته كي عصا ولا أنتو سر حسب ملؤ معلتي جلجال السؤال خناتاتون ما تشاكينا أين نزلنا نايم خت سرح تنازل له تركم تجنزيو وأنا خفل يجبع سجمت تعلم دما أجباب سرعة نايك قريت له قريت هذا بتحل سرعة له قريت هذا أروى جزير له كمي قريت هسمع كاو اندحر زي عقوي وخمي ناوي جواي خيد زبل سرعات له زيوم تختيل كان تردد أنا خنفتحون خلينا مثل بانكي تيلين مبرهات دما متجوال كي جاتم مردا كم استجبره جريتم حزم سماغنكتات مردا جرنا هنا بارنانت نقد بانكي يتناي منكست جبرزكو تنكالت بانكتاتون أو بتصحي زلهم بفلاي لو متترى جنزم الزي مهلاون تجنزم بمتحلا وي ترانسفير تطعينكا زجبر كفليتات له مش كلهم كان الرداد أفتينا هنا مسناي مبرهاتي مقراصون تمساسالي يقاطم يتسقم مبرهاتي مقراص كيقاطم تلو حزن احنا بسيستمينا خنخبلو زي ناي تيلي نيتورك ندحت قاريصو يسرح سلازي وزي زغورنا مدلاو كندز كال جنراترات كدالوا زغبره ختماتات ورداتات تلوا منستري تمرتي زوسدو تمارو تግራይ قدم حزي كاب زنبره سرعات فتنا غزين اسرارحان وصاي هاغراو مزازم فتنا بورقات نزفتنو تمارو زوعل مفتني فتنا ورقات بزي ملاخو بيرو تمرتي تግራይ اب زحصر غزي فتنا وصيو تمارو كم زفتن حلافي بيرو تمرتي تግራይ دكتور كيروس غعش فليتوم دكتور كيروس غعش نزي زغلصو بزعبا وهابا هاغراو مزازم فتنا خلاي بركي 2018 زمانه تمرتي عملكيتوم نغازيتنياتات اب زهابو مبرهيو نصبصب تادل دانيو كبرز جابير قدامو أبا تግራይ أبا 2018 زمانة مرتي مزازم فتنا خلاي بركي بورقت كفتون تبايلهم زي تمدبون بزمن قدي كدالو صنحون 15,340 شعاتن تفتن تسمهارهم كاب حمل حدا جميركو وهاب تلمته تحيزو كم زنبران يخون مبر تمهارو تግራይ كابت بورق زوهاب فتنا وصعب بمقبار ناب تግራይ كساب حزي مفتن ورقت فتنان فتنتن كم زي تلاخم حلفي بيرو تمرت تግራይ دكتور كيروس غعش قليصم حزب زلو خنتات ناب تግራይ ورقت فتنا زي يسدد من عينت مخنيات كم زي لازقلصو دكتور كيروس غعش اتفتنا باوروبلان زمصن بفيدرال بوليس زحلون يوم سلازخونه اب تግራይ ازنم تግባር ዘጽግም ዝኾነ ዓይነት ምኽንያት የለን ኢሎም ናብ ትግራይ በወረቀት ፈተና ዘየስድድ ምንም ዓይነት ምኽንያት የለን ፈተና ወረቀት በአውሮፕላን የተጻዕኑ ዝመጽእ በናይ ፌደራል
أوروبلاني بمعرفة نفرت إيو زعرف أو زلو فيدرال بوليسيوم فيدرال بوليسيوم عجبونا بمفتن مأخلاتات زوسدوه تفتنا أفت يونيفرسيتي إيو زقمت في يونيفرسيتي ون فيدرال بوليسيوم زحلوه تفتنا ون السميم زحلوه كفيدرال بستلاقو فتنت إيو زفتن سلازي لك عمتو ناب كالوت كللات فتنا تلاقيخو كاب حدا ايربورت ناب فتنا مأخل زقوا عزلو بقولك عب تجري ون زين زي مقبار زخيل من عينات قبلنا زلوه مخنيات يلاني حدا مبقسي كابيني بهراوي كلاوي منجس تجري ون إذا فتح كركب دبدب يخم كسب حزي علاو مرسي كم زي رخبن كاب حملة حدا كجمر تباهيلون زنبرة فتنا تمهرم سنة 29 نبي ينفرس كاتو زجبا ولا كوانت نبرم بمنيسر تمرتي مخنيات لزقرية تمهرو كي قعدوا دمات حساسيبم تمهرونا بحملة حدا نجمر فتنا صباح 29 يوم نبي ينفرس كاتو نيرو حملة شدشت نجمرنا سوشيال ساينس فتنا دما حملة حموشت ايمنا بيونيفرسيتات كاتو نيرو سلازي ببزلو كصنحونا فتنا مأخلات كي يمصو يتو حدا نتمهرنا نمحالفة ملأختي منيستر تمرتي اتفتنا بست حزول لجزين سرعاتن كي كايرز وسنة وسانم كم منجستس وسنة بوليتيكا وسانن مغزلتان ايتي جونس هيدو كيناتن كم زخنم ازر ما تقبل نتيولن كبلو دكتور كيرسكو عشر ديوم مغزلتان ايتي استفسم جونوسايد وسانة زي تمهارو تقراي بتو جونوسايد وكينات مخنيات كل عينت صقام بس حوامي كلن تناوص انتو بس حوامي كابت مرتم تاقواقي لهم يوم بيت مرتم عني إيو مصحفتم تقاصيلهم يوم ممهرانهم تقوديهم يوم بعلم بزح قدات بصحي إيو بمن استي عدميهم كريئو زي قباء بهساون تعدميهم كريئو زي قباء وانجل تراح يكونس أو زخان يكون عينات فطور كفتصم زي قباء قبن جونوسايد تفتصم لهم يوم سلازي ناي جونوسايد وصا معت زخانو تمهارنا يوم زي أتم بكندي مدقاف أو كندي مبرتاع أو كندي تزباخنا نجر مكححاس نتزبصحم كلن تناوي كل مداوي موجوداتي كند مكححاس حزو نايتي زتفصم جونوسايد نايتي بستفلالي ملكع زقصل زلو ادلو بدل زرعو متقعتي يزفصم زلو زبل امنتيو زلنا سلازو خنا بيرو تمرت تግራይ كما تግራይ ابز حاصر اوان سرعاتون درجون زحلو فتنا وصيو كم زفتن زحبرم حلافي بيرو تمرت تግራይ دكتور كيرس قعش ابز فتنا بأونلاين زفتن يخون بورق زي تفتونو بتقلالم 29755 تمهارو كفتن يلم بهراوي كلاوي منغستي تግራይ ناي بعلنا فتنا خندالو بزحصر غزي ناي بعلنا فتنا كندالو إنا ناي 10 تخفل ملقا فتنا درجو زحلوه فتنا افاتنا سرعته زحلوه فتنا كن ادالينا نخلهم تمهرونا 29755 تمهرونا فتنا قنهبينا بقربا غزي بهراو كلاو منغست تግራይ ናይ معلومات እውነት ወስቺኑ ናብ ዩኒቨርሲቲ ንካቱ ከም ዝገብር ዝገለጹ ዶክተር ኪረስ ጉዕሽ ፈተና ዝወሃበሉ ግዜ ድማ ኣብ ቀጻሊ ዕላው ከም ዝግበርን ተምሃሮ ነዚ ተሓሳብ ገይሮም ክዳለውን ኣተሓሳሲቦም زي حقاوي عدنا معدن تجراي سرعات نمتحزن بخنة مكلخالن منجستي تقرأتي بيشرحلو كم زلو مكتل بريزيدنتن حلافي بيرو فتح تجراي آيت أماني لسفا قليزوم آيت أماني لسفا نزيز قلتو إنستيتوت مصنعة مرمرن بوليسي تجراي مس بيرو معدن تجراي بمتحبار وتسيتن مصنعة استراتيجيك فنوت كارتان معدن تجراي ملكيتو أبزي تسالت أزتايو مرهو تسفاي كم سعود دالي ولو عدنا معدن تجراي نبرب حان ملواء زخل فنوت كارتا 25 عامتات علاو كوينوم تجراي بمتن زلوا معدن تربحيت نمخان اتي فنوت كارتا موصو نخيدي سرعات محدرة عدنا نمتعراي حقا زي مخانو مصنعتاوي صحف زغربو بروفيسور مرز قدي حبيروم تجراي ناو استات 1,000 طن زاكل ورق هفت اللوات وهيلي قمت بركز زي بتوصل من قد عبن كنسن يخيل أبو حلفو 3-4 عامات كعا كاوزي ناب كباب 35,000 طن ورقي بتفلالي من قد وثيو قد 35,000 طن ورق خنوث
53 ቶን ወርቂ በላሽና ለና ማለት ምስተሐመድ ሰዲድና የለና ማዕድን ናይ መን እዩ እዚ ኣብ ሕብረተሰብናውን ኣብ መንግስቱውን ንጹር ዝኾነ ግንዛቤ ከለለው ማዕድን ናይ ማንም ኣይኮነን ናይ ጠቕላላ ናይ ህዝቢ ኣፍታ ክልል ዝነብርን ናይ መንግስትን እዩ ትግራይ ዘለው ሃፍታት ማዕድን ናብ ረብሓ ህዝቢ ንምልዋጥን ዘይሕጋዊ ዕደና ንምክልኻልን ትኹረት መንግስትን ዝምልከቶም ኣካላትን ከም ዝጠልብ ድማ ተሳተፍቲ ኣካላት ሓቢሮም عفتن انديري ان بزبله زخامنا ورق زل حزي بتعم حدغኛ አካይዳ እዩ እሱ ብስሩ ክትሪኦን ተለኻ ተውጉዘሎ ዝካየድ ናይ ዕደና አካይዳውን ስርዓቱን እቲ አው ዝሰርሕ ሰው ወይ ዝጥቀም ወይ ሓደ ትካል ነታ ትግራይ ዝምለሰ አይመስልን ዘላቂ ዝኸውን ማዕድናትና ሰላማዊ ብዝኾነ መንገዲ ናይ ሕብረተሰብ ተጠቃምነቱ እናረጋገጽና ክንፍጽም እንድሕር ንኽእል ኮይና እዚ ብዘላቅነት ብዝፈትሕ መንገዲ ክረአ እንተ ዝኽእል ዝብል ርእይቶን ማብ ኢኮኖሚ ትግራይ ንቅድሚት ክኸይድ ህዝቢ ትግራይ ተርባሐ ክኸውን ህዝቢ ትግራይ በዓል ሃፍቲ እንታይ ዓይነት ማዕድናት ከም ዘለውና ክባር ማዕድናት ቀሪብ ኣሎ ሓደ ዓቢ ጸጋለና ማለት እዩ ካብ ካልእ ዝፈልየና ጸጋለና ኣነ ኩላህና በብዝምልከተና ትኹረትና እንሰርሐሉ ክንከለለና ሓላፊት ቢሮ ማዕድን ትግራይ ወይዘሮ ብርክቲ ገብረመድህን ስርዓት ምሕደራ ዘይሕጋዊ ዕደና ንምትዕራይ ምስ መድረክቲ ኣካላት ብምትሕባር ከም ዝስራሕ ኣገንዚበን ኩላትና ንንኽእሎ እንድሕር ሰሪሕና ኮይና ለውጥ ክነምጽእ ንኽእል ኢና ህዝቡን እንድሕር ናይ ማዕድን ጥራሕ ይልብለ ተሓሳስባ እኳ የለን ቀልጢፍና ህዝቡን ብልተዋወና ዳይሬክሽን ና ፖሊስ አንፈት ለሊናት ኮይን ቀልጢፍና ተንጽናዓታት እውን ይወሃባና አልተዋላ ግዜ ክንወስድ እንደልን ህዚ ናይ መወዳእታ ጌርና ለስራሕና አትየልን ንሕናውን ከመ ጌርና ኢና ተዋዲድና አፍታ ማዕድን ካብ ሕጊ ወጻኢት ስራሕላ ስራሕ ከመ ጌርና ጠጠው ነብሎ ልብል ምስ መዳርክቲ አካላት ሓደ ስራሕና ይኸውን ማዕድናት ትግራይ በጎቦን ምጥቃምን ዓቂብካ ናብ ሓደሽቲ ወለዶታት ንምስጋርን ካውንስል ብምጥያሽ ትኹረት ተዋሂብሉ ከም ስራሕ ምክትል ፕሬዝደንትን ሓላፊ ቢሮ ፍትሕን ኣይተ አማኑኤል አሰፋ ሓቢሮም ካውንስሉ እዚ ሰለስተ መሰረታዊ ነገራት ወይ ክልተ መሰረታዊ ነገራት ክሰርሕ ይኽእል እዩ ሓደ ፖሊሲ ትግራይ ዘላቶ ኩነታት ፖሊሲ ድራፍት ክግበር ኣሎ ሰከንድ ናይ 5 ዓመት ስትራቴጂክ ፕላን ትቢሮ ትካል ኮይኑ ትካላዊ ቁመና ሒዙ ክሰርሕ እንተ ኮይኑ ናይ 5 ዓመት ስትራቴጂክ ፕላን ድራፍት ክግበር ኣሎ ሰርድ ናይ ሕጊ ኣካላት ግዛዕውና እቲ ዘለና ፍትሕ ቢሮውና እቲ ዘለና ኣዋጅ እዘን ሰለስተ መሰረታዊ ነገራት ነቲ ሲስተሚክ ፕሮብለም ሲስተሚክ ሶሉሽን ዝህባና እዩ ማዕድን ናይ ጽባሕ ወለዶ እውን እዩ መሰል ዓርሰ ውሳነ ህዝቢ ትግራይ ንምርጋጽን ዓርሰ ሙርኮስኡ ንምሓስን ማዕድን ትግራይ ዕዙዝ ብጽሒት ከም ዘለዎ ድማ ኣይተ አማኑኤል ኣገንዚቦም ውጽኢታዊ ክትከውን ተኮይና ብዓብዩ ሓሲብና ዓብይ ስራሕ ሰሪሕና ዓድና ክነድሕን እዚ ናይ ምንም ነገር ኣይኮነ ናይ ዓዲ ናይ ምድሓን ጉዳይ እዩ ኣብዚ እዋን እዚ ማዕድን እዚ ትግራይ እውን ክሕወይ ኣለዎ ህልውና ድሕንነታ ንምርጋጽ እውን ናይ ባዕሉ ሮል ክጻወት ኣለዎ ዓብይ ንባዕሉ ሴክተር ዓብይ ኣሳይመንት ዝስከም እዩ سويلو نور وان زلو هافتي تفطر ناي متقام غداي يكون كلنا ناس ان حزبينا كل ነገር ሲናይና ስለዚህ ትግራይ ንምሕዋይ እውን ክንጥቀመሉ ክንክለለና ህልውና ንድሕንነትና ንምርጋጽውን ኣብ ዓርሰ ምርኮሳ ዝተመርከሰ ዝምስረት መኸተ እዩ ቅድሜና ተገቲሩ ዘሎ ሕዝ ዘለና ኣለዋን ውንሱ እዩ ስለዚህ ኣብዚ እውን ብጽሒቱ ክጻወት ኣሎ እዚ ዝዓውድ እዚ ማለት ህዝብ ትግራይ ኣብ ቀንዲ ዕማማት ህዝባዊ መኸተ ብምዕሳል ህልውኑ ከውሕስ ላዕላውነቱ ከረጋገጽን ኣብ ዝተማልአ መሰል ዓርሰ ውሳነ ከግስግስን ከም ዝግባእ ከንቲባ ከተማ መቐለ ኣይተ ሃይላይ ኣረጋው ገሊጾም እቶም ከንቲባ ህዝብ ትግራይ ናብ መኸተ ዝዓስል መሊኡ ዝፈሰሰ ምኽንያት እናሃለወ ካብ ድሌትን ምትእምማንን ወጻኢ ዝፍጸም ተግባር ምስላፍ ኣይህሉን ኢሎም ሃፍታይ ባህረ ممحدار كتما مقالة أب استفلالي زعبا ملكيتو نميداتات تقراي مبرهي هيو هالواتن حنتن هزب تقراي نمرقاقاتن استمزابال هزبين مملاسن قزاعتا وحدنا تقراي نمرقاقات يسرح كم زولوز قلسو كنتيبا كتما مقالة ايتا هايلاي أرقاوي زخوني يكون تقراوي أفلالاي بزي قدس أبرب حازب تقراي بتقرات كسرحي كبايلوم هلونا هزب تقراي بزلاقنت وحس مقوار بهراو روح حازب تقراي بزلاقنت مرقاقات هزب تقراي نمرقاتو تمليسو سرع حيوتو ناورو كمرح مقبار جزءات وحدنتنا مرقات نت أجندة زي كعوت سخيل ناي مخاطر مدوات حيزنا مقصاص لنا زخونة يخون تقراوي بوليتيكا وفلا لا يهاليو نهر فلا لا يهاليو بزي قدس زين أجندة زين نهزب تقراي أجندة هزب تقراينا حدا كم ساعة زخيل أجندة تاتين تنتصيرن زلوا
كم تقارو قد إمنا زلو حدقان موصا حزب تقراي حدنت بمتنخار مقلاسي يدل زبالو آيت هايلاي أرقاوي أبز الصومون أب كتما مقالة أب قبلي زير حمشتا مسمدا مسلافت أساسيرو زقات أماقونتات ممحداراون حقاون سقومتي كمزو صدر دما قالي صوم ناي زير حمشتا زقات أما تحكي كل تعين تعلمت حدش تعلمت نيرو نوينو كالوت دما كواهدو أمن تبتيوم 26 زخونو نوينو حمس مشت أتيم حديرو مصنحي أو مقياش له توم حدش تعلمت خيرو أنا تعليم توم كأحد تنطواتيوم زموصو عارفيدو مصراي تغيرو كافتم 26 توم 6 مردات له خدو زي يخلو مخانم ترغاغيصو نا هزو نا سدروم كملوس تغير توم 10 نا أحدهم كملوس سلازغبا أورنيلوم تمليو بروفايلهم تتحيزو ناب خدو وزغبا ناب ام سفارنا هالي بدغ بستقانا ورا اجندا تزرخ مخنتات تفطيري بدغن بوشتن اما حورنا امرارحنا سفطر كفتات سحتات انتايو نسو اصارينا لنا ناب تحتاتነት كنسغرينا اب ገለገለ حلاف زلافلو صار ديمقراسيا تحزالو صقطتاتلو مغدادلو እዚኦም بفصم ተቀባልነት ይውለው منسي تقراي حزب تقراي مقادل مخنيات الله مليء زفسس مقادل مخنيات الله ابزي تنزر رأياتهم تقبارات رئيخا مقرب من محداراون حقاو سقومت الموساد نايقدن كبلي زي بقى صالنت ناصر احنا له نخدينا اب تحتك ورد كله تفصاصمو كمت كابلعل وريدو بمولئنت بمتمان بديمقراسياو اغاوي يفصم تواهيل زورده مشرافات الله نرى لنا هنا تحد إلمنت زرنا يون أو استفلالي خابتات زينا قدن كرمالو من محدار كتما مقالة أو تتقامنات سدراس وعاتن أكال قرعاتن لعلي حدم إيتن 50 هكتار مريت بمشنشان سريحي يزولو أتوم كنتيوا نلعلي 10 حدش احتقال التحربينياتات مأخل عداقا 5 هابد ما أبريهم كم كتما محدار نسدراس وعات نأكال قرعات فيلي بزوالة ملكوعو كدم ياهيو لعلي 150 هكتار بمشنشان نحد 140 كاري منبر آيتي تتقام غيري زيون ممرح مسارات غيري تتقامنت سدرا سواتن غدات كينات تتقامنت هربኛታት ممرح مسارات غيرو قدميا زخونه يخونه كاوزر كهافت يترف كتما محدار قدميا هيو نتوم سدرا سواتنا خبري زي طرح يكونن زغبوم خالي وني غبوم نيرو ግን ታዘላعق عقمن ታዘላ ركابن زي اسل زخونت نسدراس وقتنا كم غيرتنا غيديو ناكل غداتنا ون كم غيرتنا غيديو ኣብ ከተማ መቐለ ብኽልከላን ዕፅዋን ጠጠው ኢሎም ዝነበሩ መሰረተ ልምዓት ክዛዘሙ ኣብ ምግባር ምትእኽኻብ እቶት ሓምለዋይ ልምዓት እናተሰርሐ እዩ ዝበሉ ኣይተሃይላይ ኣብ ውራ መሬት ግልጋሎት ቤት መዘጋጃ ንሕብረተሰብ ጠንቂ ሰናይ ምሕዳር ዝኾኑ ኣጀንዳታት ኣብ ምፍታሕ ክስራሕ እዩ ድማ ኢሎም ኣብ ህዝብና ሕማቕ ኣንፀርፅሮት ፈጢሩ ዘሎ ሰናይ ምሕዳር ጠንቂ ኮይኑ ዘሎ ተግባር ጋዜና ክራይ አካባቢነት ውራ መሬት ካልኦት ግልጋሎት ቤት መዘጋጃ ካልኦት ኩሎም ንህዝብናስ ንመኸተድሉ ከይኸውን ዘንጸርጽሩ ዘስካሕክዑ ንሰናይ ምሕዳር ጠንቂ ዝኾኑ ኣጀንዳታት ፈሊና ርብርብ ክንገብር ተዳሊና ኣለና بسنكي أب تجري استخايد الجنوسايد أو كينات كل مدى هسياز بتحن لعلي شدش شح دك أنستيون برتي ورد عدوى بعرس متحجز بيلن كتبون أمرون حويتي رخبا كم زلوا جليسن محبر أوردي تجري بوجنا من نبابرو دك أنستيون ممحش تسرح كم زلا فليتالا شويت ملالم بأتحابراينت محبر أوردي تجرين جليمر أوف أوبن معبل زسمي جوجل فتيرن عرسن بمتحجز من نبابرون إنهم محشا كم زركبا دك أنستيون برتي ورد عدوى أبي مريم شويتي قلتام بسنكت ألاقي زنبرات علنا زنبرا دورهنا زنبرا خفتنا زنبرا حزبنا أوزيو حرادنا خيدو تفيلنا خيدو تلاقي بدحري أذن طعني حياة تقدم يرنا بخلا مليو بوتي تقدم بوتي تميت بوتي حزن حزبنا عدنا إنا نيرنا كاوغني زناي غني مارتن غيرهم بخمجا غيركم تحقاقسكن تقدمكن
أطفأ عسى متحقاتنا جبركن بخمسكم جركن يوم بزيو الراديو منا مهرمنا بعينا نخلي عن تعامل كل تشحيات القح دوره تجزء عداقة ما خمعتنا معلتي بز فريتو تعدره بز رودتو نشيطت نقعيرنا حسابتا معلتنا خن أنا نقدنا نصنح أفتا معلتنا سولف حينا نملسن جنزلنا خفينا نخيد تصاوعنا نمص تاي كيس قمك نلاقاقه تلقينا درهنا جزينا ندي ينقحنا أنقح زبلأو جزينا ندي تلقي حدرهنا جزاكو نشطكو نا لوقتكو واي قلعيه كايد له بزغوجل عرسه متحققاز زنبرن كبيد امراو هاسياك حوي ان حقزن كم زركبوني زاربام وانا عنده تጨንቀ ዝነበረ ተገዛ ከፊልካ ናቆዘም ካሁና ነኖ ናልካ ጸገም ካናይት ውሽጢ ናቆጸርካ ትዑል ነበርካ ወአጣልና ሐይዝና ሐይዚ አውዙ ከባቢ ዘለና አጣልና ጠሪፍና ሐይዝና ዛዕማቁ ዚያን መጸሉ ማዓልት ኣለና ሕማቅ ነረፍቱ ጸገም አይወጥ ጸይብለት እንቀተናው ልብኻ ዘዕገርግር ዝነበረ ንዑ ገሲጡ ዋ ድቅስ ይብልቁሩ قلعي عنقل أدوانبر جوجلا عرسة متحققاز معبل أتصدى قرمي أتا جوجلا 22 أبالات كم زلوان أبوانا وقديت كم زتيان ترد 22 أبالات لنا 29 معلتن الراخب ببورحو كأو تراخمنا دما مميت أجندة لنا بقى كم وقتاوي لمثالي نايت إيه الحمام تمتيا خمين نوات ألكن نختيوكن عنده بزح واقع بزعا ناتاتن مالتي طغلالا أبلغ أحزو على أرشي 53,300 كاو طغلالا عقرنا يخا 20,755 طغلالا دمر ولدك 5,355 أبو رد عدوال على 6,000 استتقما دك أنستو أبو جل عرسة متحققاز تحايفن من نوابر أني محيشا مهلاوان أتحاباري بروغرام محبرا وردي التقراي تسفاي حلوفهم يحبر كل 255 جل عرسة متحققاز أتعيشنا لنا زندك أنستو زين توشتن بتخينات زبسحن بسلا بعلن وعلن تنقاقيرا نفيس لن تحكيما زخدالي بسنا أمره ما عليه تفتو جله كلا عندنا إقتصادياوي ربحان نابين خيد كابين نابين لن تمكرو تلواويتن زخدالي إذا عندك أنستيو بمحبرة وردي تجرين جليمر أوف أوبن ويتنسجر عندك أنستيو أبزول بروجكت حاويفن من نوابرن ممحياش أمر روحت على بقع دورهن شقات أنستوا فرام هاننون تجليتهم حملة حدا خلت شحن 18 عام تمرت بعلي أب زخفت مكابتوت كفالاي جبري بزتواددن أب تجراي زلو هلوي كونتات بزما خلن جبري أب وانو كخفل بيت صحفت لمعاتوت كتما مغلط أويعهم تبيت صحفت أب ذهبوا مبرهي أب عبتاو جبري خلت شحن 18 عام تمرت شوعات نتوي شوعات بيلين برن مكابت اللي يسرح كم زلون حبيرو جنت كحساي توساق اللوع حملة حدا خلتشحن 18 عام تمرت بعلي زخفت مأكاب إتوت تقراين زلاتو هلو كونتات تحسابي زقبرة أقداسن ممرح زدليون قدائي زبلا حلافة بيت صحفة لمعات إتوت كتمام قلة ويزرو لإلتتسقاي صفوف مرداتها بمحاز أبمت أمان استمسرته كيد مأكاب إتوت ككايد مدلاو كم استقبرة حبيرا أو حد قازانا قاداي خيدنا تايز مسلت مشتاو خندقيو كخفل زبلت ناي معالتاو زنعات ناي مزنع سراحتي بزرزر قديمو توجينو إيو كاو درجة لا ها تشكركرتي جزا كراي بدمرو لعلي 54 شح نقداي عاوز خرمتاو مدو قبرك خفليو يلنا إنا حيزنا زلنا تخالي مزت أساسيرو مسناي التغلالي تيز توصنو اللو قبري أبط أبياتاتون ببي بشم زرزر تلت أفلو خيدو رئيو خندي خمس خفل حاسيبو مزيو كخفلو زخل عدلون عبب بطاويعو زتلطفو خناتات يزلو اتي بيت صحفت كاب عامتاو جبري خلتشحن 19 عام تمرت لعلي شوعات نطبي شوعات بيلون بر اتوت جبري نمكاب تلمي كم زحازه زبرها ويزرو لالتي خفالاي جبري اب اوانو كخفل اتحساسيبن تناي فاينانس عقمنا خبابي كم لمعات اتوت شوعات بيلين كنكبينا حاسيبنا زلنا عامتاوي او خرمت دما لعلي 400 مليون كن اكبينا حاسيبنا زلنا قبري مخفل يا بب عامتو قبو ايو قبو نايتنا قادا ايو خوينو جن ابز حزين نخفلو قبري جن عوي ترقم زلون نتقراي زلو ترقمن
ማእኸል ገይሩ ተነጋዳይና ሓደ ብእዋኑ ዝኸፍለሉ ዕድል ክፍጠር ኣብ ከተማ መቐለ ብውሽጣዊ ሃፍቲ ክስርሑ ዝግብኦም መሰረተ ልምዓት እዚ ዓመት ብዙሓት እዮም ዝበሉ መተሓበሪ ከይድ ስራሕ ቤት መዘጋጃ ከተማ መቐለ ኣይተ ሙልጌታ ገብረየሱስ ብወገኖም እቲ ቤት መዘጋጃ ካብ ግብሪ ክእክብ ዝተለሞ እቶት ኣብ ምዕዋት ኸፋላይ ግብሪ ግብኡ ክፍጽም ጸዊዖም ካብ ሓምል ሓደ ሽካዕ ጥቅምቲ 30 2019 1.5 ቢልዮን ብር ክእክብ ተታሒዙ ኣሎ እዚ ድሓር ሪቫልዴት ልግበርዩ ናተስተኻኸለ ክኸድዩ ትልምና ዓመት ዝሓዝናዮ ግን ቀጻል ዓመት 5.2 ቢልዮን ቅርሺና ክንእክብ ሒዝና ውሽጣታዊና ብምዕባይ ጸገማት ትግራይ ጸገማት ከተማታትና ክንፈትሕ ክንልዓሊ ግባ ኣብ ከተማ መቐለ ልዕሊ 36,000 ነጋዶ ከም ዘለዎ ዝሓበሩ መተሓበሪ ከይድ ስራሕ ክትጥንቁጽር ንግዲ ከተማ መቐለ ኣይተ ብርሃነ ወልደ ገብርኤል ዝጸፈፈ መረዳእታ እኹል ሓይል ሰብን እታወታትን ብምምላእ ዕውት ምእካብ እቶት ግብሪ ክካየድ ምድላዋት ከም ዝተወገኑ ገሊጾም ቅድሚ ኩሉ ሰሪዕና ንሪኣ ግብሪ ክኸፍል ዝመጸ ነጋዳይ ምሕዳስ እዩ ንግዲ ፍቃድ ዘይብሉ ኣካል ተሃልዩ ታ ፍቃድ ሓድሽ ፍቃድ ከውፅእ ከም ሓደ ዓብዪ ቁልፍ መደብ ናይ ዝኽረምትኒ መደብ ማለት እዩ ኣብ ዓመት ሒዝናዮም ካብ ዘለና ሓድሽ ፍቃድ ናይ መሓዝ ሸቶ ት60 ሚእታዊ ኣብ ዝኽረምቲ ኣሊሽና ማዕፀን ማዕፀ ብሰፊሑ ስለ ዝኸየደ ኣብ ዝኽረምቲ ምስ ግብሪ ተኣሲሩ ፍቃድ እውን ሓድሽ ፍቃድ ክወፅል ዝኽእል ኩነታት ናይ ምፍጣር ስራሕ እውን በዚ መንገዲ ክኸደለዎ ኢልና ኢና ሒዝና ኣብዚ ሕዚ እዋን ዝረኣዩ ዘለው ዘይሕጋዊ ምንቅስቃስ ንግዲ ዝተጋነነ ወሰኽ ዋጋ ዘይሕጋዊ ዕፃሎ ቶሪ ጠንቂ ድሕነት ህዝቢ ይኾኑ በምህላዎም ኣብ ተግባር ንዝሳተፉ ወገናት ሕጋዊ ስጉምቲ ምውሳድ ከም ዝጅመር ድማ ተሓቢሩ ቆጣባይ ብዝኾነ መንገዲ በጀት ኣብ መዓሉ ክውዕል ብምግባር ልምዓታዊ ስራሕትና ክንፍጽም ይግባእ ኢሉ ምምሕዳር ወረዳ ሓውዜን ምምሕዳር ወረዳ ሓውዜን ኣብ ግልጽነትን ተሓታትነትን ፋይናንስን ምሕደራ ሃፍትን ህዝብን መንግስትን ዘተሳሊጡ ኣብቲ ዘተ ኣብታ ወረዳ ንመሳለጢ ዝተፈላለዩ መደባት ልምዓት ዝብጀት በጀት ኣብ ምንታይ ኩነታት ከም ዝርከብ ስርዓት ምሕደራ ገንዘብን ዕደጋ ንብረትን እንታይ ከም ዝመስል ግደ ተሳተፍትን ሕብረተሰብ ኣብ ምሕደራ ህዝብን ሃፍትን መንግስትን ከመይ ክኸውን ከም ዝግባእ ኣብ ጠቃቅማ በጀትን ንብረትን ዘጋጥሙ ዘለው ጸገማትን መፍትሕታቶም ነመልኪቶም ዘተሳሊጦም ሓላፊት ቤት ጽሕፈት ልምዓት እቶትን ምምሕዳር ፋይናንስን ወረዳ ሓውዜን ወይዘሮ ነጻነት ሃይላይ ምዕሩይ ስርዓት ምሕደራ በጀትን ንብረትን ኣብ ዕብየት ኢኮኖሚ ሓንቲ ዓዲ ተወሳንን ቁልፍን መሳርሒ ብምዃኑ ንክልከላ በጀት ስዒቡ ገጢምና ዘሎ ገፊሕ ሓጓፍ በጀት ካብታ ወረዳ ብዝእከብ ሃፍቲ ገነት ኣቢልካ ንምፍታሕ ጻዕሪ ከም ዝግበር ሓቢረን እቲ ዝተኣከበ ሃፍቲ ኣብቶም ወሰንትን ኣገደስትን ዝኾኑ ንጥፈታት ልምዓት ፍትሓውን ተኣማንን ኣሳታፍን ብዝኾነ መንገዲ ንኽውዕል ድማ ተሳተፍቲ ሓላፍነቶም ንኽወስዱ ወይዘሮ ነጻነት ሃይላይ ገንዚበን ዋና አማሓዳሪ ወረዳ ሓውዜን ኣይተ ገብረህይወት ገብረየሱስ ኣብታ ወረዳ ብሰንኪ ክልከላ በጀት ተጀሚሮም ዘይተወድኡን ክሰርሑ ትልሚ ዝተተሓዘሎም በርከት ዝበሉ ፕሮጀክታት ልምዓት ተኣጓጊሎም ብምትራፎም ጠንቂ ሰናይ ምምሕዳርን ካልኦት ጸገማትን ይኾኑ ምህላዎም ነብረዮም ነዚ ንምፍታሕ ዘለውና ሃፍተ ገነት ጸንቂቕና ብምጥቃም መንግስቲ በአንጻር ዝቐመጦ ቁጠባዊ ዕብየት መሰረት ጌርካ ንኽፍጸም ተሳተፍቲ መድረኽ ስርዓት ምሕደራ በጀት ምስ መስርሕን ግልጽነትን ተሓታትነትን ተኣሳሲሮም ክሰርሑ ከም ዘለዎም ድማ ተሓሳሲቦም ተሳተፍቲ መድረኽ ብወገኖም ኣብ ምድላው በጀትን ትልምን ኣብ ምሕደራ ሃፍቲ ህዝብን መንግስትን ዝረኣዩ ዘለው ጸገማት ብምድራቕ ነቲ ዘለናዮ ኩነታት ዝምጥን ዝተማእኸለ ስርዓት ምሕደራ ፋይናንስን ንብረትን ክህሉ ካባና ዝድለ ብጽሒት ክንፍጽም ኢና ኢሎም ክብል ጉዳያት ኮሙኒኬሽን ወረዳ ሓውዜን ጸብጺቡ ኣብ ከተማ መቐለ ኣብ ዝቕጽሉ 60 መዓልትታት ልዕሊ 150,000 ተኽልታት ክትከሉን ዝተዋደዱ ስራሕቲ ወፍሪ ጽሬትን ከም ዝካየዱ ቤት መዘጋጃ ታ ከተማ ኣፍሊጡ ነዚ ንምዕዋት ድማ ኣካላት ኣመራርሓ መሪሕ ተርኦም ክፍጽሙ ከም ዘለዎም ቤት መዘጋጃ ከተማ መቐለ ኣብ ዘካየዶ መድረኽ ጸዊዕሎ ገብረ መድህን ተወልደ መድህን ተወሳኸሎ ቤት መዘጋጃ ከተማ መቐለ ኣብ ስራሕቲ ጽሬትን ጽባቐን ሓምለዋይ መሰረተ ልምዓትን ምቁጽጻር ጥሕሰት ፕላንን ኣመልኪቱ ምስ ኣካላት ኣመራርሓ ኩለን ክፍላተ ከተማ ዘትዩ
ኣብ ስራሕቲ ሓምለዋይ ከባብን ጽሬትን ጽባቐን መበገሲ ጽሑፍ ዘቕረቡ ኣተሓባባሪ ከይድ ስራሕ ሓምለዋይ ልምዓትን ጽሬትን ጽባቐን ቤት ማዘጋጃ ከተማ መቐለ ኣይተወልደ ገብርኤል ተስፋይ ኣብ ከተማ መቐለ ካብ ፕላን ወጻኢ ንስራሕቲ ግሪነሪ ከተማ ሕርሻን ካልኦትን ኣብ ዝተመደቡ ቦታታት ኮንቴነራት ምዕዳል ንዕቤትን ስፍሓትን እታ ከተማ ዝምጥን ጽሬት ዘይምህላውን ብዘይውዓል ሕደር ክፍትሑ ዝግብኦም ጸገማት ምዃኖም ገሊጾም ኣመሓደርትን ኣመራርሓን ዝተፈላለየ ኣብያተ ዕዮ ክፍላተ ከተማ መቐለ ብወገኖም ካብ ሕግን ፕላንን ወጻኢ ዝዕደሉ መስርሒ ህንፃን ካልኦት ስራሕቲ ንግድን ሓምለወይትን ጽሬትን ከተማን ምፍጣር ዝውገኑ ዝነበሩ ስራሕቲ ክዘሓሓሉን ንድሕሪት ክምለሱን ብምኽኣሎም ስጡም ክትትልን ቆራፅ መሪሕነትን ከም ዘድሊ ይዛረቡ ከልምዑ ዝኽእሉ ሰብ ሃፍትስ ካልእ እስከመየ ልምዕዎት ከባቢ ምልማዕ ዶ ይሓሸን ሎ ግሪን ኤርያ ናብ ጸገም ከየእትወና ተሓጋጊዝና ንስራሕ ወፍሪ ጽሬት ከም ዓብዪ መደብ ተራእዩ ከምቲ ናይ ቅድሚ ሕዚ ትኩረትዩ ክሰርሐሉ ትርኢን ማለት እዩ ግድን አውዚ ፖለቲካሊ ኣመራርሓ ኢደትዩ ክሰርሐሉ ይግባእ ማለት እዩ ንሕና ሃዘስ ግሪን ጥራይ 54 ሂብና ኣለና ካብተን 54 7 ጥራይን ለሚዐን ዘለዋ ባይታ ተን 47 ኣይለምዓን ማለት እዩ ከተማ ፕላን በቲ ስትራክቸራል ፕላን ዘይኸይድ እንድሓር ሃልዩ ተሓታትነት ንረጋግጽ ከተማ ፕላን ናጥሓሰና ኣሎ እዚ ኮነ ዓይብል ከተንን ናተይ መደብ ከይኮነን ኢሉ ሱኢሉ ዝሓልፍ ብበለዝ ዝሓልፍ በለጸኛ እንድሕር ሃልዩ ከዓ ይሕተት ማለት እዩ እቶ ሓምለዋይ ልምዓት ተዋፊሩ ዘሎ መሓውሩ እውን ሓምለዋይ ልምዓት ይድፈረሉ ኢሉ ቃለስ ኣሎ ኣካያዲ ስራሕ ቤት ማዘጋጃ ከተማ መቐለ ኣይተወረስ ገብረ ጻድቃን ካብ ሕግን መምርሕን ወጻኢ ንስራሕቲ ሓምለዋይ ልምዓት ኣብ ዝተውሃሉ ከባቢታት ዝስርሑ ስራሕቲ ናብ ተሓታትነት ንምስግጋር ይስራሕ ምህላው ይረዱ ብደንቢ ደንጊጽና ክንወጽእ ኣለና 30-40 ኢልና ነውቅዕሉ ዘለና ነገር ክንራዳይ ዘለና ምፍኻስ ግቡእ ይኮነን ንመን ትብጽሖ ሽዑ ንርኢ ክነስተኻኽሎ ንቃለሰሉ ተሓታትነት ብዝረጋገጽ ድማ ክረጋገጽ ኣብ ከተማ ሕርሻ ተነጺረን እየን እኮ ድሕሪ ኣብዚአን ናይ ፕላን ለውጢ ምግባር ናይ ኣጠቓቕማ ለውጢ ምግባር ፍጹም ኣይከኣልን ሕርሻ ይቕየርን ካልእ ይቕየርን ትፈልጥዎ ኢኹም እታ መምርሒ ስለዚ ክትቆጻጸሩ ክትከታተሉ ሳይት እንተሒዝኩምሉስ ናትና እዩ ክትብሉ ምስ መሬት ኮይንኩም ድማ ስሩዕ ተሸኺሉ ርክብ ክትፍጽሙ እዩ ዝግባእ ኣተሓባባሪ ከይዲ ስራሕ ጽሬትን ጽባቐን ምኽባር ደንብን ቤት ማዘጋጃ ከተማ መቐለ ኣይተ ገብረ ኢየሱስ ኪዳነ ኣብ ክረምታዊ መደባት ክልተ ኣዋርሕ ልዕሊ 150,000 ተኽልታት ክትከሉን ዝተዋደዱ ስራሕቲ ወፍሪ ጽሬት ንምክያድ ቅድመ ምድላዋት ይውገኑ ከም ዘለዉ ይገልጹ ከም መበገሲ ሒዝናዮ ዘለና 150,000 ከም ከተማ መቐለ ሒዝና ኣለና ማለት እዩ ሰብ ባዕሉ ምንቕናቕ ጌርካ ካብ መንበሪ እስካብ ትካል ዘሎ ሰብ ሃፍቲ ያው ሕብረተሰብ ባዕሉ ክሕግዝ ዘለዎ ኣብ ሰለስተ ተኽልን ሓደ ሰብ ብዝብል ያው ትመሪሕ ምንቅስቓስ ጌርና ስለ ዘለና በዚህና ናብቲ ስራሕና ኣቱ ዘለና ኣብ ናይ ጽሬት ግን ቶታሊ ከም ከተማ መቐለ ጽሬት ጉሓፍ ክረአየውሉን ይበቃት መበገሲና ማለት እዩ ዳይሬክቶሬት ሓምለዋይ ልምዓትን ጽባቐ ከተማታትን ቢሮ ልምዓት ከተማን ኮንስትራክሽንን ትግራይ ኣይተ ኣዳነ ገብረ ጻዲቕ ከም ቢሮ ንከተማ መቐለ መርአይ ሓምለወይትን ውቅብትን ከተማ ብምግባር ኩለን ከተማታት ትግራይ ንነበርተን ሙችዋትን ማእኸል ስሕበት ኢንቨስትመንትን ንምግባር ኣድለይቲ ደገፋት ከም ዝግበሩ ሓቢሮም ናይ ክልላዊ ኣጀንዳ መሪሕ ጭርሖ እንታይ ዝብል ጽሬቲ ከተማይ ንዓይ ሓምለዋይ ዝኾነ ከተማ ንባዕለይ ብዝብል መሪሕ ጭርሖ እዩ ትያይ ዝኽረምቲ እዚ ዝግበር ዘለዎ ፍርሞ ኣብዚ ፋንዳሜንታል ዝኾነ ለውጢ ክነምፅእ ኣለና ስለዚ ብዚ መሰረት ጌርና ኣብ ቀረባ ኮይና ክንድግፎኩም ኢና ክንደጋገፍ ኢና ስራሕቲ ዓርሰ ምርኮሳ ብምጥንኻር ምግቢ ውሕስናና ክነረጋግፅን ዓርስና ክንክእልን ቀንዲ መማረፂና ምስፍሕፋሕ ልምዓት መስኖ ይክብል ቢሮ ማይን ኢነርጂን ትግራይ ሓቢሩ ዳይሬክቶሬት ቀረብ መስኖ ማይ ቢሮ ማይን ኢነርጂን ክልል ትግራይ ኣብ ፈጻጽማ መደባት 2018 ዓመተ ምህረትን ቀጸልቲ አንፈትነ መልኪቱ ምስ መሓውር ዞባን ወረዳን መድረኽ ዘተዘሳለጠ ኮይኑ ኣብቲ መድረኽ ዝተረኸቡ ምክትል ሓላፊ ቢሮ ማይን ኢነርጂን ትግራይ ኣይተ መላኩ ስጢፋኖስ ኣብዚ ዓመት ከም ትግራይ ኣብ ኩለ መዳይ ዕጽዋን ከበባን ለና ምስበሉ ከም ህዝቢ ክነብር እንተኾይና ምግቢ ውሕስናና ክነረጋግፅን ዓርስና ክንክእልን ቀንዲ መማረፂና ምስፍሕፋሕ ልምዓት መስኖ ኢሎም ዘለውና ጸጋታት ተጠቂምና ዓርስና ክንክእልን ጉልበት መሬትን ማይን ዋዲድና ክንሰርሕ ይግባእ ዝበሉቶም ሓላፊ ጸላቲ ኣብ ልዕሌና ዝገብርዎ ዘለው ክልከላ ፈንፂሕና ንክንወፅእ ስራሕቲ ዓርሰ ምርኮሳ ኣጠናኺርና ክንሰርሕ ይግባእ ኢሎም ኣብቲ መድረኽ ዝምልከቶም ኣመራርሓ ቢሮ ማይን ኢነርጂን ትግራይ መተሓባበርቲ ቀረብ መስኖ ማይ ዞባታት መተሓባበርትን ክኢላታትን ህንፀት ቀረብ መስኖ ማይ እውን ተረኺቦም እዮም
تمرتي مسل حدا زيغا سلازخونه كخبر كم زغبانه تمهارو بورقاو حقي امنتن سبنان كنصو ابيات تمرتي كسرحا كم زغبا ጳጳስ ሀገረ ስብከት ካቶሊካዊት ቤተክርስቲያን አድግራት ብፁዕ አቡነ ተስፋ ስላሴ መድህን ገሊጾም ቤት ትምህርት ካቶሊክ ከባ ገብረ ሚካኤል ሕሉፍና በኽብርና ዘከርና መጻይናን ሀንጽ ብዝብል መሪ ሐሳብ መበል 50 ዓመታዊ ወርቃዊት ኢዮቤል አኽቢራላ ንሳ ተስፋይ ተወሳኸሎ ተምሃሮ በወርቃዊ ሕግ እምነት ስብዕና ከነጹ ይግባእ ዝበሉ ጳጳስ ሀገረ ስብከት ካቶሊካዊት ቤተክርስቲያን አድግራት አባ ተስፋ ስላሴ መድህን ኣብዚ ሰዓት ዓውዲ ትምህርቲ ትግራይ ተሃስዩ ከም ዘሎ ብፍላይ ድማ ኣብ ኢድ ወረርቲ ሓይልታት ኣብ ዘለዋ ከባቢታት ትግራይ ዝርከቡ ብኣሽሓት ዝቑፀሩ ተምሃሮ ካብ ማኣዲ ትምህርቲ ወፃኢ ምዃኖም ኣዝዩ መሕዘን ከም ዝኾነ ገሊጾም ሎም መዓልቲ ብዙ ቤት ትምህርትና ተሓጒስናን ክንውዕል ብትኻልእ ንሸውዓተ ዓመት ያው ፈጣሪ ዘሃቦም መሰል ፍልጠትን መሰል ትምህርትን ዕድል ዝሰኣኑ ብባዕዲ ኣብ ዝተታሕዘ ከባቢ ተዓፅዩ ኣብ ዘሎ ኣብያተ ትምህርቲ ዝሰኣኑ ኣሽያሕ ህፃናት ኣብ ትግራይ ከም ዘለው ኣብ ኣብያተ ትምህርትና እውን ስለ ዘለው እዚ ቁስለት እዚ أزير نحزننا سلازخنا نزو فتنات أزي حبيرنا صنعنا ناي فتحي ناي سلام مجدي زمصلو مجدتات النوري النبركت كنكون نمنن كابيناي قدم تمحارو بيت تمرتي كاثوليك أبا ገብረ ሚካኤልን ወለድ ተምሃሮ ንስተወከላ ወገናት ብግዳን እዚ ቤት ትምህርቲ ብስነ ምግባርን በትምህርትን ተምሃሮ በመብቃዕ መርአያ ዝኾነ ቤት ትምህርቲ እዩ ክብላ ገሊፀን በዚ መዓልቲ እዚ ንዓና ንቀዳሞት ተምሃሮ ተራ መዓልቲ ይኾነ ናብዚ ቤት ትምህርቲ ንመጽተለና መንነትና ዝተቀረጸሉ ሕልምና ዝተወለደሉ መሰረት መጻኢና ዝተነበረሉን ማህፀን ፍልጠት ጀመርናሉን ናይ ዝኽሪ መዓልቲ እዩ ደቅና ናኹላትና ደቅዮም ኣብ ስነ ምግባር ተሃኒጾም ጽባሕ ንግሆ ሃገር ክመርሑ ዓዲ ከመሓድሩ ቤተሰብ ክሕብሕቡ እንተኾይኖም ጽቡቓት ቆልዑት ክወፁ ከም ዘለዎም ያው ኣንሕና እውን ንከታተልና ካብዚ ምስረት ክሳብ ሕዚ ልዕሊ 46000 ተምሃሮ ከም ዘምሃረን ብመሰረት ጠለብ ሕብረተሰብ ስራሕቲ ምስፍሕፋሕ ንምክያድ ይስራሕ ከም ዘሎን ዳይሬክተር እቲ ቤት ትምህርቲ ኣባ ሓጎስ ሓየሽ ገሊጾም ኣብ ትግራይ ብተፈላለዩ ቦታ 53 ኣብያተ ትምህርታትን ኣብ ውሽጠን እውን ክልተ ኮሌጃትን ኣለዋ ብርግጽ ናይ ተበጻሕነት ስራሕ ከም ትንደልዩ ኩሉ ጫፍ ትግራይ ምብጻሕ ትምኒት ንዮ ግን ብተፈላለየ መንገዲ ፍላይ በሰብ ኃይሊ ዝሓጽር ነገር ስለዝህሉ ግን ኣብዙ ትምህርት ቤት ግቢ ውስጥ እውን ብዝካኣል መጠን ህንጻታት በመውሳኽ ዝድዩ ክፍልታት በመውሳኽ ናይ ህዝብ ሕቶ ብዙሕ ስለዝኾነ ንሱ መልስ ንምሃብ ኣብ ቅድመ ምስንዳው ንርከብ ኣብቲ ክብረ በዓል ዝተረኸቡ ሓላፊ ቢሮ ትምህርቲ ትግራይ ዶክተር ኪሮስ ጉዕሽ እቲ ቤት ትምህርቲ መርአያ ጽንዓትን ሓቦን ከም ዝኾነ ቢሮኦም እቲ ቤት ትምህርቲ ኣብ ዝሰርሖም ስራሕቲ ሓጋዝ ከም ዝኸውንን ኣብ ዝሕልፍዎ መልእኽቲ እንኳ ኣብጽሐኩም ገሊጾም ኣብ 50 ዓመት ውጽር እንዳረኣኹ ነረ ለማዓንቲ ናብ 50000 ዝጽጋዕ ተምሃራይ በዚ ቤት ትምህርቲ እዚ ሓሊፉ 50000 ዝኣክል እዚ 50000 እዚ ኣብ ልምዓት ዓዱ ኣብ ልምዓት ህዝቡ ኣብ ባዕሉ ንዓለም ዝገብሮ ዘሎ ኣስተዋጽኦ እንትግመት ናይ ቤት ትምህርቲ እዚ ኣስተዋጽኦ ክንደየናይ ዝለዓለ ክንደየናይ ክብሪ ዝወሃቦ ክንደየናይ ዋጋ ዘለዎ ስራሕ ከም ተሰርሐ ምርኣይ ከኣሊሞ ንዝቕጽሉ ዓመታት ንተሰርሕዎም ስራሕቲ ሕዝውን ቢሮ ትምህርቲ ትግራይ መንግስቲ ትግራይ ኣብ ጎንኹም ኮይኑ ዝኸኣለ ኩሉ ክዋጻእ ዝኸኣለ ኩሉ ክገብር ማሕበራዊ ረድኤት ትግራይ ማረት ምስ ዩኒሴፍን ቢሮ ማይን ኢነርጂን ትግራይ ብምትሕባር ኣብ ዕሸል ከተማ ጨለቆት ህንጸት ቀረብ ጽሩይ ዝስተማ ጀሚራ ማሕበራዊ ረድኤት ትግራይ ካብ ዩኒሴፍ ብዝረኸበቶ ሓገዝ ኣብ ወረዳ 70 እንደርታ ዕሸል ከተማ ጨለቆት ንልዕሊ 9000 ነባሪታት ጣብያ ተጠቃሚ ዝገብር ዘላቕን ዘተኣማምንን ህንጸት ጽሩይ ዝስተማይ ኣብ ምህናጽ ትርከብ ህዝቢ ጣብያ ጻድፈ ፍሪሱ ጽርግያ ብምስራሕ መትረባት ኣብ ምቑዓት ሑፃን እምንን ምቕራብ ዝናኣ ተሳትፎ ኣብ ምግባር ይዝርከብ እዚ ፕሮጀክት ክልተ ዓበይቲ ገነታት መዋህለ ልማይ ምዝርጋሕ ዓበይቲ ትቦታት ማይ ከም ዘካተተን እቲ ዓሚቕ ጎዳጉዲ ማይ ቅድም ክብል ብቢሮ ማይን ኢነርጂን ትግራይ ዝተኳዓተ ከም ዝኾነ ድማ ርክብ ህዝቢ ማሕበራዊ ረድኤት ትግራይ ኣፍሊጡ
صبصوات سبورت تخطاتيلنا تملسنا زخبركم تملكتنا مسرحتنا حابن بممسقان على توزيناتاتنا وبزي كنزاز مسألة مكتالكم كبرتها بلنا ببزلكم بروح معلتي